الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصم، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر، يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر، ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. وقال النبي صلى الله عليه وسلم: إن لكل قوم عيد وهذا عيدنا. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، جیسے کہ مارا شمارا معلوم ہے کہ مروچی یکم شوال یعنی عید الفطر، منی نیمگا چی شمارا درسانا دل جہلانکا عید الفطر مبارک بہ بیت۔ و پوری دنیا توکا ہر جاگہ کہ منی آواز ہر دوست و ہر محترم آ تک سر بیت، ہر کسا تک سر بیت، درسانا منی طرفا چی عید مبارک بہ بیت۔ و منی دعائیں کہ اللہ پاک چشیں ہزاروں عید مئے و شمئے نصیبا بفرمائینات۔ عزیزان گرامی، یقیناً کہ مروچی یک بلائیں روچے، پورا یک ماہیا تو اللہ خاطرا مزدوری کتا، محنت کتا، مروچی تی آ محنت انعام روچے۔ پمیشا حدیث ءِ توکا ایں کہ عید شپ لیلۃ الجائزہ ایں، انعامانی شپ۔ تو آ شپا مخلوق گوں غفلت ءَ زیادہ گوازینی، گوں بازار و مارکیٹ ءَ گوازینی۔ تو واجہ فرمائیں لیلۃ الجائزہ ءِ توکا وتی ربارا راضی بکنت کہ اے ہما شپیں کہ ایشی توکا اکثر مردم غفلت کننت۔ تو بہرحال مروچی ہما روچیں کہ اللہ فرشتانی دیما فخر کنت کہ او منی فرشتاں، اے مخلوق سج دج کر شوق و شان کجا روگا انت، باوجودی کہ رب زانت۔ فرشتہ گوشاں، یا اللہ، اے مروچی روگاں عید نماز ادا کنگے خاطرا۔ اللہ پاک فرمانی، زانا چی بوتا، چی خوشی؟ گوشی، یا اللہ، پوری ماہ اشاں محنت کتا، اشاں مزدوری کتا، مروچی آئیے رزلٹ حاصل کنگے واسطہ، نتیجہ حاصل کنگے واسطہ، انعام و مزدوری گرگے واسطہ روگا انت۔ تو اللہ پاک فرمانی، شما گواہ بہ بیت کہ من اشانا معاف کت، من اشانی گناہ ختم کت انت۔ تو منی عزیزاں، یک بلائیں عملی ما شما اے پوری ماہ توکا سر انجام دات، یک بلائیں محنت و مشقتی ما شما سر انجام دات۔ یقیناً سجیں روچ روچگ بوگ یا سجیں شپ عبادت کنگ، یعنی تراوی کنگ، اللہ ءِ دیما سر بسجود بوگ، اے ہما مردمانا کہ اللہ ءِ ترسانی دل ءِ توکا استا، اللہ پاک آنا توفیق دات۔ اور ہمیشہ اللہ ءِ حکمانی دیما انچو ما شما سرنگون بہ بیں، انچو اللہ ءِ حکمانی دیما ہر وقت ما شما سر بسجود بہ بیں، انشاءاللہ مئے گوں شمئے واسطہ اے بلائیں کامیابی۔ اور خاص کر حدیث توکا انت، ان فی الجنۃ بابا یقال له الریان، کہ جنت ءِ جو ہشت دروازگاں، آنی توکا یک دروازگے نام ریان۔ قیامت ءِ روچ کہ بی، اللہ ءِ نیمگا چہ اعلان بیت، کجا ہما مردم کہ آں روچگ داشت؟ مخلوق پاد کائیں، ہما مردم کہ آں روچگ داشتا، ہما مخلوق درو جمع با ہما روچگ داشتا۔ یدخل منهم الصائمون یوم القیامہ لا یدخل منه احد غیرهم۔ کس آ دروازگا چہ داخل بوت نکاں الا ہما مردم کہ آں وتی روچگانی پابندی کتا، وتی روچگ داشتگ انت۔ نو گوشگ بی بیائیت، یقال این الصائمون فیقومون، درستیں روچگ دار اوشتنت، لا یدخل منه احد غیرهم فاذا دخلوا، وقتی کہ اے دروازگا داخل باں، اے دروازگ اغلق، بند کنگ بی، فلم یدخل منه احد، پدا اشی توکا دگہ کس پترت نہ کنت۔ او روچگ دار، ترا مبارک ببیت کہ قیامت ءِ روچا تو ہمے دروازگا چہ پترے۔ اور انچیں بلائیں عزتی ترا اے روچا حاصل بیت، انچیں بلائیں شان و شرف ترا اے روچا حاصل بیت کہ تو گوشے کاش کہ ہر وقت روچگی بوتیں، ہر وقت ہر ٹیم با روچگی بوتیں، من دریگ اتیں کہ ہر ٹیم انچو روچگ بداشتیں۔ تو عزیزان گرامی، یک بلائیں، بلائیں زبردستیں، یعنی کہ ماہ من تو وتی سرا گوازینت۔ اے گپا یاد بدارت کہ اے ماہ اللہ کہ منا و ترا دات، اشی توکا منی وتی ٹریننگ کنگ بوت، منا و ترا تقوی ٹریننگ دیگ بوت۔ صاف ظاہریں، انو تو کسی آرا ببرے ماہے ٹریننگ بدیے، کجام بھی چیزے واسطہ آ کہ دوبارہ واپس کیت انت، یقیناً آ وتی فیلڈ توکا، ہما کارے توکا مہارت حاصل کنت۔ مثلاً تو یک مردمی آرا ماہے واسطہ ببر درزیگری بسکاری، ماہے چی بعد تو آرا گوشے بیا نو گد بدوچ، چیا کہ تو ماہے توکا ٹریننگ کت، یا کہ تو آرا دگہ کجام بھی کاری ماہے بلگائنے، یقیناً تو گوشے نو شی کار سکت۔ گڑا من تو اے پوری ماہ ٹریننگ ءَ بوتگیں۔ چیا ٹریننگ؟ ہر وقت یعنی اللہ ءِ ترس، اللہ ءِ خوف، تقوی، اللہ ءِ یعنی کہ ترس و خوف ءِ من تو ٹریننگ کت۔ بچار اشی ادنا مثال، پوری روچ من تو یقیناً تنگ ہم بوتگاں، گژنگ ہم بوتگاں۔ آپ منی تئی دور برا بوتا، کش و کرا بوتا، منی تئی لوگ ءِ توکا، پریج ءِ توکا بوتا، منی تئی دست ءِ دیما بوتا، لیکن چیا؟ اللہ منا گندگا من تو نوارتا۔ ہما اللہ ءِ ترسا کہ من تو وتی روچگارا محفوظ کتا، ہما اللہ ءِ ترسا وتی زندگی پورا، وتی زندگی ءَ تقوی ءِ توکا بیار۔ تو ای چیز اصلا مطلب اشیں کہ ایمان انت، اور ہمیں چیز اللہ پاک منا و ترا چی لوٹیت۔ اے نہیں کہ رمضان ختم نو درو پتات، رمضان ختم نو نماز بھی پتات، رمضان ختم نو تی عبادتان بھی پتات۔ تو ای سکیں غلطی چیزی، اشی چی من تو باز وتارا بہ بچارینا۔ مروچی انشاءاللہ منی بیان مختصر انت، لیکن آئی توکا ہمیشی کہ منا و ترا یک احساس پیداک بہ بیت۔ منی تئی توکا یک زانگی پیداک بہ بیت کہ مارا وتی زندگی توکا مطلب اشیں کہ یک خیر یہ نیمگا پاداگی انت۔ اللہ یعنی حکمانی سرا چلگی انت۔ وقتی کہ من تو انشاءاللہ یہ کار کت تو یقیناً منی تئی واسطہ کامیابی بیت۔ اور حدیثانی توکا باقاعدہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہر قومارا عید است۔ ہر قوم وتی خوشی تہوار منائیننت۔ مئے بس صرف ہمے دو عید انت۔ وہذا عیدنا، واجہ پدا گشینت، یوم الفطر و یوم الاضحی، بس۔ اور یہ دوئیں عید تو اگر بچارے، پشتا وتی بیک گراؤنڈ دارنت۔ رمضان تو پورا عبادت کت، لہذا ہما عبادت خوشی مرچی تو جمع ہے۔ اللہ رسول فرمائے، للصائم فرحتان، روچگ دار تی واسطہ دو خوشیاں۔ یک خوشی ہمیشہ کہ تو تی دپا بوجے۔ بعض علماء دپے بوجگا چی مراد این عید روچا مراد گرو۔ بعض فرمان یعنی ہر روچ دو افطار تو دپ بوجے، یم مراد۔ تو ای روچا کہ تو دپا بوجے، چچو تو خوش ہے، چچو تو گلے، یعنی عید الفطر ترا چچو دلی سکون خوشی است۔ اور دومی خوشی تئی ہمیشیں کہ تو وتی رب ملاقات روے، وتی رب ملگا روے۔ ہمینچو تو خوش بے وتی روچگ دارگے وجہ چی کہ گپ نہ بیت۔ اور اللہ پاک فرمانی، "ولخلوف فم الصائم اطیب عند اللہ من ریح المسک"، کہ اللہ را روچگ داریں مردم دپے بو چہ مسک بو چی بھی زیادہ محبوب ہے، مسک بو چی بھی زیادہ پسندیدہ ہیں۔ اللہ پاک فرمانی، "الصوم لی وانا اجزی بہ"، یعنی حدیث قدسی مطابق اللہ پاک فرمانی، یعنی اللہ رسول فرمانی، اللہ گوش کہ اللہ گوشی روچگ صرف منی واسطہ ہیں اور ایشی بدلہ من وت دئیں۔ چیا کہ ایشی توکا دگہ ریارو بوت نہ کنت۔ ریارو تو کت نہ کنے، سجے روچ تو تنہا ئے، تو بلوٹے وارت ہم کنے۔ اللہ گوشی تو منی واسطہ روچگ داشت، لہذا من ترا ایشی بدلہ دئیں۔ اور ای ماہ ہمدردی ماہ ات، ای ماہ غمخواری ماہ ات، ای ماہ جو منی تئی سرا گوست، یعنی یک احساس ماہ ات کہ ترا اللہ داتا، ایشی چی باوجود تو گژنگ اتے۔ اللہ ترا داتا، راشن درو موجود ہیں، تو وڑ وڑیں ورگ گراس کنے، وڑ وڑیں غذا تیار کت کنے، بلے پدا بھی تو گژنگ اتے۔ چیا؟ اللہ حکم دیما تو گژنگ اتے۔ اللہ حکمہ تئی دست ورگ نیمگا نشت، تئی دستا ورگارا دپا نیاورت، اللہ حکم مانے ات۔ ہمیں پیما احساس بکن، وقتی کہ یک غریبی، بزگی، بیچارگی، آ باوجود روچگ نہ، آرا نیست وارت نہ کنت، آرا نیست تو آ ای چیزا کت نہ کنت۔ نو یعنی تو گژن تنی آرا دیست کہ چون گران ات، ترا احساسی بوت کہ چون تکلیف ات، تو زان کہ چون یعنی گژن تن سختی چیزی ات۔ گڑا غریب بھی خیال بدار۔ من تو ای مسمجھاں کہ بار بار جو غریب و مسکینانی مارا گشگ بی، ای مئے سرا بوجی۔ نا، اللہ پاک فرمانی، من تئی مال توکا وت غریب و مسکین حق مان کتا۔ وفی اموالہم حق للسائل والمحروم۔ اللہ پاک فرمائنگائیں کہ من تئی مال توکا ای حق مان کتا۔ ہر لکے سرا 2500 آئی حق کہ من تئی مال توکا مان کتا۔ اللہ پاک فرمانی، من ترا سہر داتا، زر داتا، مال داتا، سب کچھ داتا، بلے ترا ای بھی من گوشتا کہ ای مال توکا غریب حق مان انگو۔ نو من تو اگر غریب حقا جنن تو ای ناجائز، حساب ظاہر ہے۔ انو مثلاً یک مردمی پتا زر را داتا چہ دبئی مسقطا، سمجھتے نا، تو آئی برات ہے، ای زر منی چکانا بدے، تو چی زر ورے چکانا نہ دیے؟ تو ہمائی زر، ہمائی را داتگاں، صرف تئی اکاؤنٹ استعمال بوتا، صرف تئی نام استعمال بوتا۔ ہاں، چونکہ منی اکاؤنٹ اتکاں، لہذا نو من نہ دئیں نش، اے کجا اصول ہے؟ تو ہمیں پیما منی عزیز، اللہ تئی اکاؤنٹ غریب زرن جنگا ہے۔ اللہ تئی اکاؤنٹ سرا، تئی بیلنس سرا، تئی یعنی کہ ہما کاروبار توکا غریب حق مان کتا۔ لہذا غریب حقا بدے، بالکل تئی کرا مداری، ویسی بھی تئی واسطہ جائز نہیں۔ تو اللہ پاک فرمانی، آ مردم کہ من داتگ و منی راہ خرچ نہ کنت، یعنی زکات نہ دینت، آنا خوشخبری بدیت کہ قیامت تا آنی مال سہر ترینگ بیت تو آنی پیشانی، آنی کپت و آنی بڈا را داغ دیگ بیت۔ اور گوشگ بی ہمیں مال انت، فذوقوا ما کنتم تکنزون، نو مرچی ایشی سزا بکاٹ۔ اللہ رسول فرمائے، کس ای چیزا مسمجھی کہ قیامت من بری و ذمہ بی، قیامت تئی ہمیں مال اشتر ببان، گوک ببان، پس ببان، ترا لیواشت۔ اللہ قرآن توکا فرمانیت، او بخیلاں گل مبے کہ شما بخیلے، ای مال شمے گورا توک دیگ بیت تو شمارا، یعنی کہ شمے واسطہ مصیبت کنگ بیت۔ اللہ رسول فرمائیت، یک مار اژدہائے شکل اختیار کنت اور شمارا ڈنگ جنت۔ لہذا ای چیزاں چی وتارا صاف بہ بچارینت۔ بہرحال، بخاری شریف توکا موجود انت کہ عید الفطر ات یا عید الاضحی ات، اللہ رسول صلی اللہ علیہ وسلم عیدگاہ شت۔ چونائی ای گپا یاد بدارت کہ نماز عید الفطر یا عید الاضحی عیدگاہ وانگ سنت انت۔ نو مجبوری تحت شہرانی توکا مسجد آئی بی، بلے ایشیں کہ حقیقت یہ سنت ہمیشیں کہ عیدگاہ آئی وانگ ببیت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم شو عیدگاہ، اور اولی نماز 2 ہجریہ بوت، 2 ہجرت دومی سال، یعنی 2 ہجری، آ بھی مارچ ماہ، 27 مارچ 2 ہجری، اور سال 624 عیسوی ات، یعنی جو 2025 ہیں، آ ٹائم 624 عیسوی، 27 مارچ اولی عید بوت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم شت عید نمازا۔ جنین آدم بھی اتکگ اتاں، جنینانا بھی حکم بوتا بیائے نمازا۔ جنین آدم بھی اتکگ اتنت۔ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم حدیث ءِ توکا موجود ایں، شت ہمے جنین آدمانی نیمگا، آہانا بیان کنگا، آہانا واز کنگا۔ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم جنین آدمانی واسطہ واز کت۔ مرچی خاص منی موضوع ہمے چیزے سرا ایں، ایشی توجہ ءِ سرا گوش بدارت۔ انشاءاللہ ایشی چہ مئے گوں شمے واسطہ باز فائدہ ایں۔ حضرت ابو سعید الخدری رضی اللہ تعالی عنہ فرمائیت، قال خرج رسول الله صلى الله عليه وسلم في أضحى أو فطر إلى المصلى۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم مزنیں عیدا یا کسانیں عیدا شت عیدگاہ ءِ نیمگا۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم مصلی ءِ نیمگا شت، فمر علی النساء، پدا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم جنین آدمانی نیمگا تشریف آوری کت، تاکہ ما آنا واز کئیں، آنا نصیحت کئیں، آنا سوج و سر کئیں۔ فقال یا معشر النساء، او جنین آدماں، تصدقن، صدقہ بکنے، خیرات بکنے، فإني أريتكن أكثر أهل النار، چیا کہ منا پیش دارگ بوت کہ شما جنین آدم جہنما زیادہ سے زیادہ روگا ات۔ گیشتری نیم شمے جنین آدمانی ایں کہ دوزہ ءِ توکا روگا انت۔ شما جنین آدم سک دوزہا روت۔ فقلن بم یا رسول اللہ، جنین آدماں درساں گوشت کہ یا رسول اللہ، وجہ چی انت؟ پرچا ما جنین آدم زیادہ دوزہ ءِ نیمگا رواں؟ پرچا جنین آدمانی اکثریت تو دیست کہ دوزہ ءِ توکا انت؟ فقال تکثرن اللعن، فرمائیتی کہ شمے کرا لعن و طعن زیادہ انت، شمے کرا تژن و شگان زیادہ انت، شمے کرا لعنت کنگ و یکی دومی پچک و غیبت کنگ زیادہ انت۔ و مروچیگیں دورا یاد بدارت، واٹس اپ ءِ ذریعہ، دگہ سوشل میڈیا ءِ ذریعہ، ای پہ وضعیت مردم آرا جنت، وضعیت ایر کنت، یکی دومی آرا لعن طعن کنت۔ اسٹیٹس ءِ ذریعہ دومی زاں منا گوشگا انت، آ ایشی جواب داں، ای آرا گوشیت، آ آرا گوشیت، ای ویڈیو ایر کن منی وضعیت ایں، آ گوشی کہ ای منی اسٹیٹس ایں۔ ہر روز جنگ ایں، در و دوچ ایں، پورے گروپ جو آنی استا دروزانہ کہ ای پلانی پلانی مڑگا انت۔ چہ ماحول چینج بو نا، ٹیکنالوجی نو بدل بوت، لیکن عادت بدل نہ بوت، ایل رو عادت نہ روت۔ تو اللہ ءِ رسول ءِ گپ حق و سچ۔ واجہ فرمائیں، شما جنین آدم سک ہمے کار ءِ توکا مبتلا ات۔ یقین بکن، دنیا ءِ مستریں دروگ ہمیش انت کہ گوشی چار جنین نشتہ خاموش بوتے، ہچ نہ، نہ، بلائیں دنیا ءِ مستریں دروگ۔ چار جنین ہچبر خاموش نشت نہ کنت۔ ضرور واشنگ مشین ءَ چالو کناں، پچک مان کن۔ ایشی پچ، آئی پچ، آئی پچ۔ سجا بغیر سرپ، بغیر بلیچ ءَ شودگ انت۔ وتی پورے ماہ ءِ نیکیانی تباہ کنگ انت۔ وتی پورے عبادتانی ختم کنگ انت۔ اللہ سورۃ الحجرات ءِ توکا فرمائیں، چر شما کئے پسند کن وتی مردگیں برات ءِ گوشتا بوارتیں؟ کس پسند نہ کن۔ گڑا اللہ فرمائنگا، اگر تو دگری ءِ پچکاں بے، بزاں تو وتی مردگیں برات ءِ گوشتا ورگا ئے۔ اللہ ءِ رسول فرمائیں، الغیبۃ اشد من الزنا، غیبت چہ زنا چہ بھی گندتریں چمانی مگے گناہی، خطرناک گناہی۔ تو واجہ فرمائیں، شمے توکا ای کار است انت۔ وتکفرن العشیر، دومی شے شما وتی واجکارانی، شما وتی جودانی، یعنی مردین آدمانی سکیں کفر کنوک بیت۔ وتکفرن العشیر۔ اللہ ءِ رسول فرمائیت۔ و پدا واجہ فرمائے، ما رأیت من ناقصات عقل و دین، من ندی چشینے کہ آئی عقل ہم نیم ببیت، آئی دین ہم نیم ببیت، اور آ ای وڑا پدا تیز ببیت کہ اذهب للب الرجل، کہ سمجھداریں مردمار دو پتا بکنت۔ جنین آدم، جنین آدم وتی حسن، وتی جمال، وتی ایکٹنگ، وتی ادانی ذریعہ چی شریں شریں مردینان دو پتا کنت۔ یک جاگے واقع نہ، کچھ یک جاگے بلائیں سیٹھ دکاندار یک جنین آدمی انچو کت کہ بالکل چٹ، آخری ختم بالکل۔ رندا پدا وامدار ادا اودا مردمان چندہ کو دات، ای کہ ختم ہوا، جنین بھی یلہ دات۔ رندا پدا دکان کہ بنت، پدا ہما جنین ات۔ یکے شوشی مردمان حال دئی، جنین پدا اتکا۔ نو ایشرا گوشتے، نو تو گندے کٹے تے گوشی، انا نو ما سوچی نی۔ پدا انداز بدل، سرکی بدل، میک اپ بدل، انداز و حنا بدل، انی و ترتیب الگ، انداز رفتار الگ، پدا مردارا دو پتائی کت۔ تو اللہ رسول فرمائے، مردین عقلا ختم کن جنین۔ حالانکہ است کم دین و کم، یعنی کم عقلی، آئی دین بھی نصف انت، بلے مردین سمجھدار بھی عقلا ختم کن۔ تو بہرحال مردمان جست کت، یا رسول اللہ، اے چون؟ وقلنا ما نقصان دیننا وعقلنا، جنین گو مئے دین اور مئے عقل کمی چی یا رسول اللہ؟ تو واجہ فرمائنت، واجہ جواب دا، قال الیس شہادت المرأة مثل نصف شہادت الرجل؟ آیا دو جنین یک مردین قد گواہی نہ دنت؟ قرآن نہ گوشی کہ دو جنین مل کر نوں یک مردین قد نہ گوشی؟ بلے گوشی، گڑا ایشی عقل کمی انت۔ اور ہمیں پیما اللہ پاک فرمائنیت کہ الیس، اللہ رسول فرمائے، الیس اذا حاضت لم تصلی ولم تصم؟ وقتی کہ جنین آدم ایام کاں، آئی حیض کاں، یا بچار نماز بھی نہ کن، روچگ بھی نہ داری۔ نمازی معاف آں، بلے روچگی پدا دارگی آں، بلے آ ٹیم داشت نہ کن روچگ۔ تو مردم جنین آدم کو بالکل واجہ چوشیں۔ تو واجہ فرمائے، فذلک من نقصان دینها، گڑا ایشی دین نقصان ہے۔ یعنی جنین آدم وتی مردین ضرور ناشکریہ کنت۔ مردین سجیں زندگی بکنت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم واضح فرمائنت، پدا بھی بخاری حدیث انت، واجہ فرمائنت، لو احسنت الی احداہن الدہر، پوری زندگی چر شما یک مردے وتی جنین واسطہ بکن، پوری زندگی آئی را بدن، پوری زندگی آئی واسطہ قربان بکن، ڈنی ملکاں بروت، مثلاً ہر وڑا کار بکن، محنت بکن، پوری زندگی، بلے بزا گندے پدا کٹت، رندا گندے یک روچے آئی سرا مشکلات کنو داتی نہ کت، رندا کہ آئی را آ وڑا یعنی کہ سنبھالت کت نہ کت، اللہ رسول فرمائے پدا چی گوشی؟ گوشی، قالت ما رأیت منک خیرا قط، ما ہچبر ترا چی خیر نہ دیست۔ زانا کجام روچی تو پہ ما شری کتا؟ کجام روچی زانا مئے دلا را سردیں گواتی لگتا؟ کجام روچی زانا تئی لوگا ما مرگ و بریانی وارتا؟ حالانکہ ہمینچو سیر بوتا چو زردوکی گودر را پیما ای سہرن ڈنگ بوتا۔ ہنچو یعنی کہ برابر بوتا، گپ نیست۔ لیکن نو کہ کٹت کوہنیں درو ختم۔ نو کہ کٹت ساری درو خلاص۔ عبداللہ روانبد صاحب مولانا اللہ رحمت بکنت، چون وش ای نقشہ کشیت۔ سمجھتے نا؟ ہمیں حدیث چون بہترین نقشہ کشیت۔ فرمائنیت، گوشدار حدیث مصطفیٰ، گوشدار حدیث مصطفیٰ، کم عقل و کم دینیں جنیں، نیستیں دلا نور یقین، ہوشاں چہ دانایاں پولی، عقلا چہ ہنڈالا ڈلی۔ یعنی شریں شریں مردم عقلا چہ ہنڈالا، چہ بھنڈالا گوجی۔ مردین بیچارہ انچو بی کہ سجی زندگی آئی دیوا بس۔ سمجھتے نا؟ ہما گپ پیوچی دو ملاتا رہے گا۔ ہمیں پیم یعنی کہ انچو عقلا پولیت۔ تو واجہ فرمائیت، گوشتگ رسولا اے اخی، اکثر جنینا دوزئی، جودے گورا شاکر نئیں، طنز و رموزی زیادئیں۔ عمرا بکنت احسان کسی، دلداری و نیکی بسی، گندیت ملالی اندکی، گوید تمامیں در بغیر، ہرگز ندیدم از تو خیر۔ چے زانا تو منا داتا، دریگتی من جنین چکی بوتینو، دریگتی من وتی لوگا بوتینو، سورے جند من مکتیں۔ حالانکہ بنگلہ است، حالانکہ سب کچھ آئی کرا موجود ہیں، بلے اگر یک روچی نہ رسے گوں سجی زندگی تباہ۔ انو یک روچی یک انکریں، یک مطلب ہمیں جو جنین آدم جو خاص کر رمضان آدگے 11 ماہ بے پردہ، رمضان پردہ تو مردمانی سوالیں جواب دیا۔ انچین یا گشتا کہ بازیں جنین وتی مردینانی گوں مڑنگو کہ بچار پلانیا را جو گد گورا ٹی وی دیما منا تو انچین گد بدے۔ آ گوشی ما بلی سیر و آباداں۔ ای گداں ما وت گت نہ کناں، ای کمپنی نیمگا چی مارا دیگ باں۔ کمپنی ایڈورٹائز انت۔ بری چچکا ای گد تیار بیت۔ تئی چکانی پت بزگ یک محنت کشی، یک مزدوری، یک یعنی سجی روچ رو مزدوری کا آ چون تریشی گت و دات کن کہ ما وت ایشرا افورڈ کت نہ کناں۔ ای مارا کمپنی دنت۔ جیسے کہ بلائیں بلائیں کرکٹر آنا بیٹ گو، ایم جی، پلان جی گو، ہمان جی، ای درو ایشانا 10 10 کروڑ، 20 20 کروڑ صرف ہمیں بیٹ استعمال آرا کمپنی دنت۔ تو بس صرف منی مطلب بیٹا استعمال کا، منی مارکا استعمال کا، سمجھتے نا، تاکہ من ترا زر دئی، دنیا بلی ہمیں بیٹا زوری، منی پلان پلیر، فلان بیٹا استعمال کر رو، ہمیں بیٹا زوری۔ نو پدا اود دکان کرو، آ چونکہ کروڑ دیگائیں، 4000 بیٹ، 10,000، 20,000، 25,000، چیا کہ آ جو تئی پلیر آرا جو زر دیگے، کجا چی کشیتی؟ ہمیں وڑا تئی، منی تئی جانا چی کشیتی؟ نو یعنی دنیا ہر گندے، دنیا سیریں، دنیا آبادیں، اللہ پنچیں لنکوک برابر نہ کتگا۔ نو اے نہ کہ تئی چکانی پتارا نی، تو نو آئی ءَ را بچونٹ، آئی ءَ را پریشان بکن کہ مارا چیا ندا، مارا چیا نی، فلانی 10 جوڑا گودا، میں چیا نیاں، فلانی چو ایدا شوقیں، ما چیا نیاں۔ تو اللہ رسول فرمائے، ہمیں چیزے وجہ چی جنین آدم اکثر دوزار ہوت۔ تو بہرحال وتارا باز بچاری نگین، وتارا سک باز چہ خدائے ناشکری چہ بچاری نگین۔ اللہ پاک فرمانی، لئن شکرتم لازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید۔ اگر منی شکرا گرے من ترا گیش دئی، ناشکری کنے منی عذاب سخت ہیں۔ تو عزیزان گرامی، تو ما گوں ہمیں التجا وتی مطلب اشیں کہ بیان بند کرگ لوٹیں۔ خدا را دعا بکنت کہ اللہ پاک مئے گوں شمئے توکا ہمدردی پیداک بکن۔ اللہ پاک مئے گوں شمئے ماحول سازگار بکن۔ اللہ مارا شمارا امن نصیب بکن۔ انو پورا یک بد امنی فضائے قائم انت، پورا یک کشت و کوش فضا قائم انت۔ سمجھتے نا؟ دعا بکن اللہ پاک مئے گوں شمئے سر رحم بکن۔ اللہ پاک مارا شمارا امن بدن۔ ہر جاگہ امن نبو، آ جاگہ یقیناً مردمار سک پریشان کنت۔ تو امن واسطہ دعا بکنے، دعا بکنے اللہ پاک مئے گوں شمئے بلوچستان آرا پر امن بکن۔ اللہ پاک ادا ہرچی مشکلات پریشانی درساں بخوبی اللہ پاک حل بکن۔ اللہ پاک یکی دومی گوما ہمگرنچی، یکی دومی گوما محبت نصیب بکن۔ اور دعا بکن اللہ پاک مارا شمارا جب تک زندگ کن، اسلام سرا، دین سرا، وتی آخرت بنانے سرا اللہ مارا شمارا زندگی نصیب بکن۔ چمے دے چی موتی بیان بھی اختتام کہیں۔ وما علينا إلا البلاغ، وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.